السلام مڇي جي پيٽ ۾ ويو، ڏينهن ڏهين جو، رات يارهين جي آ. حضرت نوح عليه السلام جو ٻيڙو جودي جبل تي بيٺو، ڏينهن ڏهين جو آ، رات يارهين جي آ. الله جو پيارو ابراهيم عليه السلام پنهنجي ٻچي کي قربان پيو ڪري ته ڏينهن ڏهين جو آ، رات يارهين جي آ. اسان جو امام حسين پاڪ قربان ٿيو ته ڏينهن ڏهين جو آ، رات يارهين جي آ. شيطان جنت مان تڙيو، ڏينهن ڏهين جو آ، رات يارهين جي آ. سبحان الله سبحان الله. پوء اسان وري سني مڇر جي ڪاٿي ڇا چوندا دادو؟ اڄ يارهين آهي دستگير جي، اڄ يارهين آهي دستگير جي، او منهنجي مرشد پيرن جي پير جي، او منهنجي مرشد روشن ضمير جي، اڄ يارهين آهي دستگير جي، اڄ يارهين آهي دستگير جي. قيامت جو ڏينهن ٿيندو، ڏينهن ڏهين جو هوندو، محرم جو مهينو هوندو، ڏينهن جمعي جو هوندو، حساب ڪتاب ٿيندو، پوء ڏينهن لهندو، پوء جيئن صبح اڀرندو آ، پوء يڪو جنت ۾ اهو هوندو باک ڦٽڻ جو ٽيم، يعني ڏهين کان پوء ڪجهه به نه هوندو، يارهين يارهين جنت ۾ کائيندا رهندا. اها اٿو يارهين، جڏهن اها مون تي تقرير ڪئي ته هو دوسري ڪمپني وارا ويٺا. جنهن مهل مانيء تي آياسين، چيائين سائين پاسريون واقعي مون چيو بايولاجي وارن کان پڇان. بايولاجي جي معنيٰ ڇا آهي؟ علم حياتيات. انهي کان پڇ، پر تون هتي ئي ڳڻ، وڃ ايڪسري ڪڍرائي آ. جيڪڏهن 11 12 اٿئي ته پوء يارهين ڪندو ڪر. چئو سبحان الله. منهنجا دوستو پياري نبي جي صلات ڏاڍي چئو سبحان الله. صلي الله عليڪ يا.